المسح والكنس للأرضيات الصلبة، هالوظيفتين بالذات تاخذ وقت وجهد من الأعمال اليومية. جمعتها دريمي في جهاز واحد، وتصدقون راح تكون لاسلكي، يعني بدون وايرات، مزودة بشاشة علشان تعرف شنو اللي إليها وعليها. شوفوا هالعجيب، تتعرف على الأوساخ بشكل ذاتي وتعطيك الإشارة من هالألوان. الأخضر يعني أوساخ خفيفة، البرتقالي أوساخ متوسطة، أما الأحمر شديدة الاتساخ. ومع وميض لهالرموز إشعارات صوتية، مثلا هذا التانك الماي ولازم تعبيه، أما هذا التانك المستخدم لازم تفضيه. وعلامة الشحن لما تكون خضراء يعني ان المكنسة راح يكون فيها charge، اذا كانت برتقالية لازم ترجعها للقاعدة وتشحنها charge، مع وجود نسبة البطارية وبالرقم الكبير. وهذا الرمز يعني انسداد بالانبوب، اما هذا الرمز ان الفرشاة تحتاج للتثبيت. ما تتخيلون الشعور، مجرد وضع يدك على المكنسة راح تتحرك بشكل سموث وانسيابي رائع، ومصممة علشان توصل لكل زاوية. وما خلصنا لهني، لأن راح تنظف روحها بروحها بشكل ذاتي بخاصية self clean.